الله وحده لا شريك له، له الملك وله الحمد ويحيي ويميت وهو على كل شيء قدير. اللهم أنت أحق من ذكر وأحق من عبد وأنصر من ابتغي وأرأف من ملك وأجود من سئل وأوسع من أعطى. اللهم أنت الملك لا شريك لك والفرد لا ند لك، كل شيء هالك إلا وجهك، لن تطاع إلا بإذنك ولن تعصى إلا بعلمك، تطاع فتشكر وتعصى فتغفر. أقرب شيء وأدنى حفيظ، حلت دون النفوس وأخذت بالنواسي وكتبت الآثار ونسخت الآجال. القلوب لك مغرية والسر عندك علانية، الحلال ما أحللت والحرام ما حرمت والدين ما شرعت والأمر ما قضيت والخلق خلق والعبد عبد وأنت الله الرؤوف الرحيم. الخلق خلق والعبد عبد وأنت الله الرؤوف الرحيم. الخلق خلق والعبد عبد وأنت الله الرؤوف الرحيم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم زينا نبينا محمدا صلى الله عليه وسلم بما هو أهله. اللهم زينا نبينا محمدا صلى الله عليه وسلم بما هو أهله، وزي الأنبياء كلهم خيرا، وسلام على المرسلين والحمد لله رب العالمين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا إننا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار. اللهم اغفر لي ولوالدي وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات، ولإخواننا الذين سبقونا بالإيمان، ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. اللهم اشرح صدورنا للإسلام. اللهم حبب إلينا الإيمان وزينه في قلوبنا. اللهم كره إلينا الكفر والفسوق والعصيان. اللهم اجعلنا من الراشدين. جعل القلوب لك مغرية والسر عندك علانية، الحلال ما أحللت والحرام ما حرمت والدين ما شرعت والأمر ما قضيت والخلق خلق والعبد عبد وأنت الله الرؤوف الرحيم. الخلق خلق والعبد عبد وأنت الله الرؤوف الرحيم. الخلق خلق والعبد عبد وأنت الله الرؤوف الرحيم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم اغفر نبينا محمدا صلى الله عليه وسلم بما هو أهله. اللهم اغفر نبينا محمدا صلى الله عليه وسلم بما هو أهله، وزي الأنبياء كلهم خيرا، وسلام على المرسلين والحمد لله رب العالمين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا إننا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار. اللهم اغفر لي
اللهم اغفر لي ولوالدي وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. اللهم اشرح صدورنا للإسلام اللهم حبب إلينا الإيمان وزينه بقلوبنا اللهم كره إلينا الكفر والفسوق والعصيان اللهم اجعلنا من الراشدين اللهم اجعلنا من الراشدين اللهم اجعلنا من الراشدين اللهم أقبل بقلوبنا إلى دينك اللهم أقبل بقلوبنا إلى دينك اللهم أقبل بقلوبنا إلى دينك وأقبل بقلوب جميع المسلمين إلى طاعتك اللهم إن قلوبنا ونواسينا وجوارحنا بيدك لم تملكنا منها شيئا فإذا فعلت ذلك بنا فكن أنت ولينا واهدنا إلى سواء السبيل. اللهم اكفناهم بما شئت اللهم اكفناهم بما شئت اللهم اكفناهم بما شئت. ربنا لا تجعلنا فتنة للقوم الظالمين ونجنا برحمتك من القوم الكافرين. فاطر السماوات والأرض أنت ولينا في الدنيا والآخرة توفنا مسلمين والحقنا بالصالحين غير خزايا ولا ندامى ولا مفتونين. اللهم إنا نسألك رضاك وجنة الفردوس ونعوذ بك من غضبك والنار. اللهم إنا نسألك رضاك وجنة الفردوس ونعوذ بك من غضبك والنار. اللهم إنا نسألك رضاك وجنة الفردوس ونعوذ بك من غضبك والنار. اے اللہ ہماری مغفرت فرما اے اللہ ہماری مغفرت فرما. ہم تیرے دربار میں قصوروار ہیں ہم پوری کی پوری امت کو نگارے اے اللہ ہم اپنے لیے پوری امت کے لیے مغفرت کی درخواست کرتے ہیں. ہماری اور پوری امت کی پوری پوری مغفرت فرما ہماری اور پوری امت کی پوری پوری مغفرت فرما امت کی مغفرت فرما. اے اللہ امت کی صلاحیتوں کو دین پر لگا لے اے اللہ امت کی صلاحیتوں کو دین پر لگا لے امت کی صلاحیتوں کو برباد ہونے سے بچا لے امت کے مالوں کی جانوں کی آبروں کی دین کی اے اللہ ہر جگہ حفاظت فرما دے. پوری امت کو خیر سے مالا مال فرما پوری امت کو ہر شر سے ہر فتنے سے ہر بلا بیماری سے اے اللہ بھرپور حفاظت فرما. اے اللہ دین کی نقل و حرکت اور دین کی محنت اور دین کی دوسری خدمتیں ہو رہی ہیں جتنی دینی محنتیں ہو رہی ہیں تجھے پسند ہے ان تمام محنتوں کو قبول فرما. اے اللہ ان محنتوں کو قبول فرما اے اللہ ان محنتوں کو قبول فرما. محنت کرنے والوں کو ذمہ داریوں کا پورا کرنے والوں کو اپنے کرم سے قبول فرما اور ہم سب کو اپنے مقبول بندوں میں داخل فرما. اے اللہ ہم سب کو اپنے مقبول بندوں میں داخل فرما. اے اللہ ہمیں اپنے مقبول بندوں میں داخل فرما. کسی کو بھی رد نہ فرما. ایک ایک امتی کو قبول فرما. ایک ایک امتی کی صلاحیت کو دین پر لگا کر اس کو اپنے دین پر لگا دے اور موت تک اخلاص اور استقامت کے ساتھ ہم کو اپنے دین پر جمنے والا بنا دے. مرنے کا وقت آئے تو اے اللہ کامل ایمان پر ہمیں خاتمہ نصیب فرما. کامل ایمان پر ہمیں خاتمہ نصیب فرما. موت اور آباد موت میں برکت مقدر فرما. موت کے بعد کی ہلاکتوں سے حفاظت فرما. موت کے بعد آنے والی ابدی نعمتوں سے یا اللہ ہمیشہ ہمیشہ کے لیے مالا مال فرما. جن دوستوں بھائیوں بزرگوں نے دعاؤں کے لیے کہا رکھا ہے یہ وہ دعاؤں کے متوقع ہیں وہ کہنے پائے ہیں. اے اللہ ان کی تمام جائز مرادیں پوری فرما. ان کی مرادیں پوری فرما. اسے برکت عطا فرما. ان کے لیے خیر کا فیصلہ فرما. جو بیمار ہیں انہیں صحت عطا فرما. اے اللہ بیماروں کو صحت عطا فرما. پریشان والوں کی پریشانیوں کو دور فرما. قرض داروں کو قرضوں میں سے نجات دے. حلال پاک روزیوں کے دروازے امت پر کھول دے. حرام کے رزق سے امت کی حفاظت فرما. حرام کے رزق سے امت کی حفاظت فرما. اے اللہ جب تک زندگی کے دن باقی رہے تیرے حکموں پر تیری نبی کے اطاعت پر ہمیں چلنے چلانا وعدہ بنا دے. بننے کا وقت آئے تو ایمان پر خاتمہ نصیب فرما. جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بھلائی کے راستے کی جتنی چیزیں مانگی ہیں ہم بھی مانگتے ہیں ہمیں عطا فرما دے. اور جن جن شرور سے آپ نے بنا چاہیے ان تمام شرور سے ہمیں بھی اپنے پناہ میں لے رہے. اس اجتماع کو قبول فرما. اس اجتماع کو قبول فرما.
آنے جانے والوں کو، کہنے سننے والوں کو، محنت کرنے والوں کو، خدمت کرنے والوں کو ایک کو اپنے کرم سے قبول فرما کر اپنے مقبول بندوں میں ہم سب کو داخل فرما دے، ہمارا انجام بہتر سے بہتر بنا دے۔ ربنا احسن عاقبتنا في الامور كلها واجرنا من خزي الدنيا وعذاب الاخره، وصلى الله تعالى على خير خلقه محمد وآله وصحبه اجمعين برحمتك يا سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين۔ لا إله إلا الله وحده لا شريك له